de ishq. ਇਹ ਕੀ ਹੈ? ਬੋਲਣ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜ਼ਰਾ ਤੁਸੀਂ ਥੱਲੇ ਵਾਲੇ ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਕੀ ਹੈ? ਇਹ ਕੀ ਆਖਿਆ ਗਿਆ? ਸ਼ੁਕਰ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲ ਤਲਵਾਰ ਨਹੀਂ ਸੀ ਤਾਂ ਕੀ ਕਰਨਾ ਸੀ? ਮਤਲਬ ਮੈਂ ਤੇ ਬਾਪ ਦਾ ਸਿਰਲਾ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਬੋਲੋ ਨਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅਜੇ ਇਹ ਗੱਲਬਾਤ ਵੀ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਗੋਡੇ ਥੱਲੇ ਕਰ ਲਓ, ਮੈਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਕਰੋ। ਇਹ ਗੱਲਬਾਤ ਵੀ ਹੁੰਦੀ ਹੈ ਤਾਂ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਜਬਰੀਲ ਇਹ ਫੈਸਲਾ ਅਸੀਂ ਨਾ ਕਰ ਦਈਏ। अल्लाह करीम ने फरमाया जबरील या अल्लाह हुक्म हुए फरमाया जाओ यारे गार दी गार दी शान साडा कुरान ले जाओ। अल्लाह करीम ने फरमाया जा जा के मेरे महबूब नो सुना दियो सोने para
اللہ بیان بیان کرتا ہے فرماتا ہے خلاف کوئی گل سن دے وہ جڑا ایمان پرنٹڈ اندر لکھے آ وہ انہوں نے مجبور کرتا ہے تیرے تے اندر ایمان لکھے آ اندروں مجبور کرتا تو کیسے سن لیں تے پھر وہ غیرت مند مومن غیرت وچ آ جاتا ہے وہ اندر بس دنیا جتنے Yeah.
اس جملے تے آخر سبحان اللہ
ਮਨਾਇਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਅਪਣਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੇ ਫਿਰ ਜਿਹਦਾ ਹੋ ਜਾਏ ਉਹਦੇ ਤੋਂ ਜਾਂਦਾ ਰਹਿੰਦਾ। ਇੱਕ ਬੰਦਾ ਆਖੇ ਨਾ ਜੀ, ਆਖੇ ਪਿਆ ਮੈਂ ਪਰਵਾਨਾ ਵੇਖਿਆ ਹੁੰਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਿੱਥੋਂ ਆਇਆ? ਕਹਿੰਦਾ ਸ਼ਮਾ ਕੋਲੋਂ ਹੋ ਕੇ ਆਇਆ। ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਸ਼ਮਾ ਨੂੰ ਮਿਲਣ ਗਿਆ ਸਾਂ ਤੇ ਆ ਗਿਆ ਵਾਪਸ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਖਲੋਤੇ ਹੀ ਕਹਿ ਦਿਆ ਜੀ, ਤੇਰੇ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਜਾਹਿਲ ਤੇ ਬੇਵਕੂਫ ਬੰਦਾ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਕਹਿੰਦਾ ਕਿਵੇਂ? ਮੈਂ ਕਿਹਾ ਇਸ ਲਈ ਕਿ ਪਰਵਾਨਾ ਹੋਵੇ। ਬੋਲ ਛੱਡੋ, ਗੋਡੇ ਛੱਡ ਛੱਡੋ, ਖੁਦਾ ਦਾ ਨਾਮ ਲੈ। ਉਹ ਮਤਾਰੀ ਗੱਲ ਮਤਾਰੀ ਕਰਦਾ ਮੈਂ ਸੱਜਾੜੀਆਂ ਨਾਲ ਇਹਨਾਂ ਵੀ ਆਖਾ ਸਰ ਦੋਵੇਂ ਨਹੀਂ ਆ ਕਰਮਾਨੋ ਤਾਂ ਖੜੀ ਹੋ ਲੱਗਾ। ਮੈਂ ਨਹੀਂ ਕੋਈ ਮੰਤਰ ਪੜਿਆ ਤਾਂ ਖੜੀ ਹੋਣ ਲੱਗਾ। ਛੱਡਾ ਦਿਓ ਗੋਡੇ ਹਜ਼ਰਤ ਵਜੋ ਫਰਮਾ ਲੈਣਾ। ਉਹ ਪਰਵਾਨਾ ਕਿਸੇ ਨੂੰ ਖਬਰ ਦੇਵੇ, ਕੋਈ ਆ ਕੇ ਅੱਜ ਪਰਵਾਨਾ ਮਿਲਿਆ ਸੀ, ਅੱਜ ਮੈਂ ਸ਼ਮਾ ਕੋਲ ਹੋ ਕੇ ਆਇਆ ਤੇ ਮੈਂ ਉੱਥੋਂ ਮਿਲ ਕੇ ਆਇਆ ਤੇ ਤੂੰ ਆਖੀ ਬੜਾ ਬੇਵਕੂਫ ਹੈ। ਆਂਦਾ ਕਿਉਂ? ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਬਿਲਡੇ ਵਰਗੇ ਵੀ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਦੇ ਕੰਮ ਕਰ ਛੱਡੋ। ਉਹ ਬਿਲਡਾ ਹੀ ਹੁੰਦਾ ਨਾ ਪਰਵਾਨਾ, ਚੱਕਰ ਮਾਰਦਾ ਰਹਿੰਦਾ ਮਾਰਦਾ ਰਹਿੰਦਾ। ਮੱਛਰ ਆਏ ਤੇ ਗਏ, ਮੱਖੀ ਆਈ ਤੇ ਗਈ, ਉਹ ਡੇਮੂ ਆਇਆ ਤੇ ਗਿਆ। ਉਹ ਵੱਡਾ ਜਿਹੜਾ ਉਹ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਵੀ ਉਹ ਵੱਡਾ ਨੇ ਧੱਗਾ ਜਿਹਾ ਆਉਂਦਾ ਕਾਲੇ ਜਿਹੇ ਰੰਗ ਦਾ ਮੋਟਾ ਜਿਹਾ, ਉਹ ਆਇਆ ਤੇ ਗਿਆ। ਸ਼ਮਾ ਤੇ ਰਹਿ ਗਿਆ ਪਰਵਾਨਾ। ਸਮਾਂ ਬਲਦੀ ਰਹੀ, ਰਾਤ ਮੁੱਕਦੀ ਰਹੀ, ਸਵੇਰੇ ਲੋਕਾਂ ਵੇਖਿਆ ਸ਼ਮਾਂ ਬੁੱਝੀ ਪਈ, ਪਰਵਾਨਾ ਮਰਿਆ ਪਿਆ। ਲਓ ਜੇ ਨਹੀਂ ਇਸ਼ਕ ਕਰਨਾ ਇਹ ਜੀ ਗੱਲ, ਤੇ ਜੇ ਨਹੀਂ ਕਬੂਲ ਤੇ ਪਛਾੜ ਦਿਓ, ਛੱਡ ਦਿਓ ਐਵੇਂ ਮੌਲਾ ਨਾ ਪਾਓ। ਇਹ ਜੇ ਇਸ਼ਕ ਪਰਵਾਨੇ ਤੋਂ ਕਿਸੇ ਪੁੱਛਿਆ ਮਿਲਣ ਲਈ ਆ, ਵਸਣ ਲਈ ਆਉਣਾ, ਤੇ ਜੇ ਮੈਨੂੰ ਜਾਣ ਦੇਣੀ ਪੈ ਜਾਏ ਤੇ ਐਡਾ ਵੱਡਾ ਕੰਮ ਕੋਲ ਨਹੀਂ, ਵਸਲ ਹੋ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ। ਇਹ ਪੈਂਦਾ ਔਖਾ ਸਾਹਿਬ, ਇਸ਼ਤਿਹਾਰਾਂ ਤੇ ਇਸ਼ਕ ਮੁਸਤਫਾ ਮਨਾਇਆ ਜਾ ਸਕਦਾ, ਔਖਾ ਜਿਹਾ ਕੰਮ ਹੈ, ਪੈਂਦਾ ਹੀ ਔਖਾ। ਛੇ ਭਰਾ ਲੈਣ ਚ ਲੱਗੇ, ਤਰੈ ਗਏ ਤਰੈ ਖਲੋਤੇ ਯਾਰ ਸੌਖਾ ਕੰਮ ਨਹੀਂ ਹੈ। ਦਿਲ ਜਵਾਬ ਚਾਹੀਦਾ।
کنڈے جنی بھی تکلیف نہیں ہوئی جب کنڈا تے چپ جے تے اوتے ہوئے درد کر دئیے کسے تینوں انج تکا ہی نہیں ماریا یار دے نام دا او پرن ہوئے تو نبی نال پیار کرنا تینوں تے تکا بھی نہیں بچا بڑا بڑا عاشق بنیا پھرنا تے جنہ گلے کٹا چھڑے نے تاریخ اسلام کی ابتدائی دور کے کلمے کی گل جال لٹا کے نا پتر زمین انہیں کہ حضرت بلال نے بھی میاں نے بڑے کام کیتے لیکن ابو لاجال نے کام میں شروع کی سختیاں اس تو بعد کافر کی دیا منڈے کو لٹا کے پیرا کے ہاتھ کل ٹھوک دیتے سامنے ماں کو کھڑیا کیتا انہیں آخیا میں تیرا پتر مار چھڑنا ہے یہ کہو نبی دا کلمہ نہ پڑھے یہ کہو نبی دا کلمہ چھڑ دے میرا غلام ہو جائے ماں نے پتا کی آخیا ایک پتر میں سو بھی مصطفیٰ تو قربان کر دیا نہ بولے میں کنجوس نہ آخا تو کی آخا دسو اسی وجہ کے اوپر اس ذوق میں چار پہ کڑی دے ذوق دے وچ کدی ورنا کرنا ہے سمجھے نہیں حضور ساری جان دے مالک نے تو سانج ملک کیتی نہیں جی ملک کیتی کدی ملک کر چھڑو تے پھر دکھا بھی کملی والا ہی نہیں اے شان نہ ملدی تے کدی وی او کتنا نہ کٹیاں جاندیاں کہ تے جناب اک بازو کٹیا گیا تو شیز نہیں کیتی کہ تے دوجا کٹیا گیا شیز نہیں کیتی کہ تے گردن اتار دتی گئی ہے تے کدی ماں نے شیز نہیں کی جو میں اک پتر ہے سینکڑے پتر حضور تو قربان کر دیا صدقے جا شریف دے اندر صحابہ کرام دیا شہادت ہویا بالخصوص صحابہ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی داخ دے ٹکڑے کیتے گئے مسلا بنایا گیا اکھاں کٹیاں گئیاں لب کٹے گئے زبان جناب حیرت کٹیا گیا کن کٹے گئے دوویں ہتھاں دیاں انگلاں 10 پیراں دیاں کٹیاں گئیاں 10 ہتھاں دیاں پھر کی کیتا گیا سینہ چاک کر کے کلنجہ باہر کٹیا گیا عشق کماندیاں کماندیاں تیرا سر چڑھیا نہ جتے محبوب نال عشق کردیاں کردیاں جدو سر چڑھ گیا نا عشق تے پھر سر دے چڑھیا جدو سر دے چڑھیا اللہ نے مردہ نہ آکھے یا اللہ ایک ہی فرمائے اے مقام میں عشق مردہ نہ آکھے یا اللہ نال بندہ مر گیا انہوں مردہ کیے تو کوئی گل نہیں انہوں مردہ کیوں نہیں آخنا نال بندہ مر گیا تو ٹکڑے بھی نہیں ہوئے لیکن انہوں مردہ پہ آنے ہاں انہوں نے فوت ہو گیا مر گیا تو یہ جو ٹکڑے بھی ہو گئے بوٹیاں کٹھیاں پہ کرنے ہاں پھر بھی انہوں مردہ نہیں آخنا یا اللہ کیوں
فرمایا جدو سرکار دا غلام اپنے آقا تو لڑتا قربانی دے دیندا دشمن دا پہلا وار ہوندا سبحان اللہ تسلی دے لگیا ذرا جرت رکھا اے مقام نہ ہوندا تے کیویں جاناں قربان ہوندیاں کیویں سوریاں تے چڑھ عاشق چڑھ جاندے کیویں گردناں کٹیاں جاندیاں سنو اللہ اکبر جدو اے مقام آ جانا سرکار دے عاشق دا کفر دے سامنے سینہ شپر ہو جانا تلواراں چلدیاں نے تے فرمایا جدو آیا نبی دی خاطر تو نکلیا گھر ماں بھی ہے پر پیشانی پردے آ گھر باپ بھی ہے پر پیشانی پردے آ گھر بیوی بھی ہے پیشانی پردے آ اور نکے بچے بھی شہید نہیں منتے انہوں مولویاں کا ایک مولوی پاگل ہو گیا بڑا سارا الٹا سارا پورے تر فٹ کی فیتا ماری دانتوں کی بچ آئی وہ آخ جی کتا بھی شہید ہے میں کہ آلے لو کہ چاہے لو میں کہ مجھے پھر ٹی وی سے بلائے نہیں میں نے کوئی دے کا جواب کی شہید نے زبان شہید منگیا نے نبی دے غلام جڑے آقا حسین شہید من میں کیا بھائی گل سنو شہید ہونے واسطے انسان ہونا ضروری اللہ یہ کو کل ترتیب کا کوئی قیمت نہیں سمجھو گل داد پوری دو گے تو پھر مزہ آئے گا شہید ہونے واسطے انسان ہونا پھر اس تو بعد مسلمان ہونا پھر اس تو بعد نبی دا غلام ہونا تے پھر خاتمہ ایمان تے ہونا اے شرطاں نہ ہون تے شہید ہو سکتا نہیں کتا بھی میں شہید ہوں اور غور فرما نبی کریم نے اللہ تو ظلم دے غلام و ایمان تعالیٰ کر لو میرے آقا کریم نے فرما شہید جو تو زمین چ ڈگ دا پہلا مار ہوندا تے رب دا دیدار ہوندا صدقے جاواں دوسرا جب
خون دا فوارا نکل جانا زمین ڈگدا تھلے بج دی تلوار خون دا فوارا زمین نال ڈگدا خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے ٹوٹل زندگی دے سارے گناہ معاف پر ساڈے واسطے ایک سبق بھی بڑا بڑا اس مقام تے شہید دے سارے گناہ معاف ہو جاندے نے پر قرضہ معاف تے خود سوچ لو جڑا گردن کٹا گیا رب دے نام دی او دے رسول دے نام دی اونوں قرضہ معاف نہیں ہویا تے تسی میں کس بات دی ہوئی اللہ اتنا پہاڑ چڑھ کے نہ جایا جی اولاد دے اوتے اتنا اولاد ماپیاں دے پہاڑ چڑھ کے تے جرمن تے یورپ دے خواب نہ ویکھے کہ پیو لاندا ہی مر جائے پچھوں قرضہ ہی نہ سکے نہ یورپ جا ایتھے دو ویلے دی کھا ترے ویلے دی نہ کھا روکھی کھا لے چوپڑی نہ کھا عزت دی تے آ کوئی کنڈی تے نہیں گڑکا لگا تے بوا تے نہیں گڑکا لگا تے آؤ پھر امام علی مقام امام علی مقام امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ منایا تے سنایا نہیں جانا عشق اپنایا جانا بول دے کھڑو کی ہو گیا اس تو بڑی کیڑی شہادت ہے جڑی امام مسلم بن عقیل دی اندر کی نے کرے او میرا قرضہ دے چھڑیا ہے پتہ چلیا جی امام مسلم بن عقیل قرضہ دے کے جاندے نے سبحان اللہ اللہ اکبر آؤ نبی کریم لازلات و دلام دے غلامو اے شہیدیاں شانہ ناؤنیاں دے کوئی بھی قربان ناؤنا تے پھر لاہور شاہ دے اندر 1924 دے اندر ایک بد بخت نام راجپال نام دا بندہ اے بھی فرنگیاں دی چال سی ہندو تے مسلمان لڑا دیو سکھ تے مسلمان لڑا دیو اے فتنہ پا دیو اے سارے فتنے انگریزاں نے پائے نے برطانیہ نے پائے نے فرنگیاں نے پائے نے لیکن قربان جاواں اے جملہ میں اپنی تقریر وچ کہنا تسی وی سن لو ایک نوجوان پیدا ہویا پاکستان دے اندر کچھ مولوی پڑھتے رہے اپنے مدرسیاں دے اندر 20-25 سال پڑھے جدو لگے بیان کرن دے نبی دی شان بیان کرنی نہیں آئی ایک نوجوان یورپ امریکہ پڑھدا رہا داڑی وی منہ تے کوئی نہیں جدو بولے آئے عشق رسول بولے آئے تے مدرسے بھی ایک دن نہیں گیا تے میں پوچھیا سرما مدینے پاک دی خاک دا پہ جڑا خاک نو شفا ہی نہ مننے او نشان ہوندی کی بیان کرنی فرنگیاں نے ایدی چال سی فرنگیاں دی کہ حالات خراب ہوئے انہوں نے ہندوستان پاکستان دی ہوئے پارٹیشن ہی سی ہوئی سی 1924 دی گالے آئی تو کنے سال دی گال پانی
نبی دا منکر مارے لو جی فرنگی چال راجپال نام دا ہندو اپنے بک سٹال تے کتاباں بیچدا ہے ایدی تاریخ دے وچ اے وی لکھیا گیا کہ جناب نے نے کتاب لکھی چمپوتی لال نام دے بندے نے کتاب لکھی ہے جے کول مسودا تھی او میں لے آ کے مو دتا جی انہاں صرف چھاپی راجپال لیکن اے بیچدا سی اس وقت زیادہ مسلم ٹھہرا رہے اینو جناب جدو انہیں حالات خراب کیتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان دے خلاف انہیں جدو کتاب لکھی کتاب دا نام توبہ نعوذ باللہ میرے نبی دی توہین امیز نام رکھیا گیا میرے نبی دی بے ادبی والا نام رکھیا گیا جڑا عاشق سن کے برداشت نہیں کر سکدا عاشق ہن ذرا جا کے رویا جے میں عاشق دا نکل شروع کر دیندا کھانا بند کریا جے کبوتر دی طرح کھانا بند کریا جے بولو زور نال سبحان جدو بھی نبی پاک علیہ السلام دا عاشق تریا انہیں نال دے بندے نے انہیں بھی نہیں آخیا میرے نال جانا ہی نہیں بولے مزہ نہیں آیا گل کا بولو کا بولو سکول جی شاہ
نشان بخائے سبحان اللہ مار کے دے دنا پیش ہو گئے اون آکھیا لے جو میاں والی دی جیل دے اندر میاں والی دی جیل دے اندر جدو سولی تیار کیتی گئی پھانسی تیار کیتی گئی صبح پھانسی لانا سی رات نو واقعہ ہویا سرکار غازی صاحب آتے ہیں تو ایک گل کسی نے دسی نا کیڑی انہوں نے کہا آ جڑا نور آیا سی نا یہ کوئی اور نہیں سی یہ علی شیر خدا دی سواری سی پوری جرت نہ بولو پورے شوق نہ علی شیر خدا دی سواری جلوہ فرماؤ جی آپ نے قریب لیا تھا میں آگے پوچھیا نے میں سکھ مسلمان ہو گیا
یار بولنے دی مزہ ہی نہیں آیا انہاں کیوں ساڈا کسے کرن تے دل نہیں کردا حضرت غازی نو سرکار دا عاشق اسا مان لے اوے تیرا نبی سچا ہے اندر بس میں کہیا بھائی ہن اسی نہیں انہاں کا راز نہ دسی اسی توڑ جائیں گے تے پھر دسی انہاں کا یاری پکی تے پھر اندر سرکار جڑے پیالے چ پانی پیندے ہو تے پٹ سانوں بھی پیا دے اندر ایک گل ہو گئی تے ہن ماحول کی بنیا قاضی صاحب ہن تے گزار دینے پے رات کا جڑا حصہ ہے نا تھوڑا جہا گھنٹے دو چن یہ گزار دن پہ کہڑا ویلا ہوا جب پھانسی سامنے آ گئی گل کو لگی لیکن اتنے جب ملاقات ہو گئی علی شیر خدا نے سرکار نال ملا چھڑیا آپ کی آنے تنہائی انجمن غلام نے مصطفیٰ والے تنہائی کے سب دن جناب پھانسی لایا جائے اس وقت دے جڑے وکیل سن قائد اعظم محمد علی جناح بڑا وکیل کیتا سن صدقے جاواں انہوں نے جدوں آخری مرتبہ کٹہرے چ بلا کے پوچھا یہ جملہ بڑا بڑا جی تے بڑی بڑی ہستی کول میں سنیا ہے کتاباں چ کوئی درج ہے انہاں پوچھیا تسی پنجابی سمجھدے ہو سبحان اللہ وہ سر تو نے انگلش تے اردو دی گل سمجھ نہ آئے شاہ جی سید رحمت علی شاہ صاحب سرکار نو پوچھیا گیا غازی صاحب اے دسو کنے ماریا اندنے میں ماریا اندنے میں وچ فرق ہے میں ماریا کہ میں ماریا سبحان اللہ
ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਨੇ ਰੱਸੇ ਨੂੰ ਚੁੰਮਿਆ, ਫੁੱਲੇ ਨੂੰ ਚੁੰਮਿਆ, ਗਲਜ ਪਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਕਿਸੇ ਪੁੱਛਿਆ, ਗਾਜੀ ਸਾਹਿਬ ਰੱਸਾ ਕਿਉਂ ਚੁੰਮਿਆ? Yeah.
صلى الله على خلقه محمد وعلى آله وصحبه.